فرید فرمائش انت۔ اور صبح ساعتری جل شری پاکیں گودے ہم پیروان۔ پاکیں خدائے ہم مہربانی، جوڑ کو زمین ہم آسمان، درست کو زمین نو آسمانی، کل تمامی ہم بندگا۔ جا کل تمامی ہم بندگی، حکم کریمی ہم جل جان۔ پیغمبر عالی جنابی، نام محمد ہم مصطفیٰ۔ بوتے دستر دار جیہانی، حضرت حسین ہم نام داری۔ حضرت امام حسین ہم نام داری، حضرت حسین ہم نام داری۔ مرد دلیری ہم شاہ سواری، مارا مدد دے ہم روچی کار۔ دارم بسی گپ و گزاری، حضرت علی دل سوار۔ یا حضرت علی دل سوار، یہ بے دلی آ ذوالفقاری، آ ذوالفقاری، بستا یادم پاکر دیدارے ہم تو تالا، پاکر دیدارے ہم تو تالا۔ اے آل او باد کریم، اے اہل اولاد کریم، یعنی کنن یہ رانی، او بنو، چاری چارتی، شبانو مدی۔ یہ سوز، یہ سوز نبی کی صلوات، اللہ نبی کی سنگی ہزرگار نبی۔ شیران غازی نبی کی دزگی خداوند۔ استاد، سرود ءِ تنظیم چون ہو؟ مثلاً مو سیمتار کرتا و تنظیم کرتا، از نظر تو کہ استاد از نظر سیمتار، وش سیمتار کرتا، جان۔ ماشاءاللہ۔ خراک مراک۔ بلے چیئے کہ اصلاً تا نہ آموزشی دیستا و نہ سرودی، بلے سیمتار تو وش سیمتار کرتا، ولے سیمانی وشین نہ، نہ۔ آہا۔ سیمانی کم کہ کلوفتا، سیم راجز شان سک کناں۔ یعنی لاپ سیمانی؟ ہاں، لاپ سیمی، چنگلی، آغا بامی، زیلی، و روتیکی، روتیکی وشے۔ زیلی وش نہ، چنگلی وش نہ، ٹیپی وش نہ، بخاطر سیمان کروفتن۔ از لحاظ روش ساز تو وش فهم کرتہ، بری تو نابلدی بند خدا تو استاد۔ او ای خرکی کے فهم کرتہ؟ بد فهم کرتہ شنا۔ تو وت؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واقعاً استاد۔ نہ استاد، ما شما شاگردان تنی وقت۔ نہ، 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 استاد وش استاد۔ تنی وقتی کجا انگت استاد؟ او سیمتارت وش کرتہ، بہ روشاں، بہ ساز یان بچا، سرود وت یک صدای بالای پایینی داریت۔